خير الواحدين خالق الكائنات مالك الكائنات كل شيء فاتح شيء فرح سورہ یاسین شریف پڑھی ہے قرآن پاک کی تلاوت کی تھی کسی طرح ذکر کی تھا اپنی بات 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 کے اندر قبول فرما یا اللہ دا سباب نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ سرکار دو عالم علیہ السلام دی آل پاک صحابہ اکرام کا بتا دیئی بلخصوص حاجی نذیر حسین میں ہم دروہ نے کشکل کیا یا اللہ دا سباب دی بخش شفا فرما یا اللہ کرگر کرگر رحر راحت بخش شفا فرما درجات بلند عطا فرما یا اللہ ادا دی والدہ دی بھی بخش شفا فرما یا اللہ اپنے محبوب کا صدقہ انہاں دے چھوٹے بڑے نوجوان بزرگ مریض دین آ رہے پیار محبت والے انہاں دی آنیاں جانیاں یا اللہ سب کی مصیبتاں پریشانیاں تو محفوظ فرما انہاں دے ہر مریض دی نیک تمنا دے خاطا قبول فرما یا اللہ اپنے محبوب کا صدقہ جو دکھ لے کے آئے اپنے محبوب کا صدقہ سوچ کے واپس جائے اپنے محبوب کا صدقہ کر کے حاجی صاحب دے مریضاں نوں محبت پیار اور عطا فرما یا اللہ قیامت والے دن سن سارے حوض کوثر دا جام نصیب فرمائیں یا اللہ جنت الفردوس دا داخل عطا فرمائیں اللہم ربنا ورزقنا انکا علی کل شیء قدیر ربنا ورزقنا فانک لا علی خلق عظیم رب اغفر وارحم وانت خیر الراحمین یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے یا رسول اللہ کرم کیجیے خدا کے واسطے مشکل حل کر شاہ مشکل کشا کے واسطے کر شہید رد کر بلا کے واسطے یا اللہ جی صاحب نے بخشش عطا فرما انہوں نے بچیاں دے کاروبار ترقی عطا فرما یا اللہ انہوں نے مریدین دے کاروبار ترقی عطا فرما یا اللہ اپنے محبوب کا صدقہ کر کے انہوں نے کاروبار ترقی عطا فرما حضور علیہ السلام دی ساری امت دی خیر فرما صلی اللہ علیہ حبیب محمد و علی وسلم جیرے جم گن یار دی صورت تے جیرے جم گن یار دی صورت تے او نین ہتو نے او کھینے جیرے جم گن یار دی صورت تے جر جم گن یار دی صورت تے او نین ہتوں نے او کھینے در یار دا ملک بیگے جو در یار دا ملک بیگے جو او پھر او تھونے او کھینے جر جم گن یار دی جدو ناگی شکیدہ دس جاوے جد دل وچ ماہی بس جاوے جد ناگی شکیدہ
दस जावे जदों दिल विच माही बस जावे फिर नीले अकीदे ऐ यारो फिर नीले अकीदे ऐ यारो दुनिया तलकाने ओखे ने फिर नीले अकीदे ऐ यारो दुनिया तलकाने ओखे ने जरे जमे गने यार दी सूरत ते जरे जमे गने यार दी और गल मुँह नाल कहनी बड़ी सौखी हुंदी ऐ गल कह के नी बोनी बड़ी औखी हुंदी ऐ गल मुँह नाल कहनी बड़ी सौखी हुंदी ऐ गल कह के नी बोनी बड़ी औखी हुंदी ऐ ईमान दे दावे ओ इक पासे ईमान दे दावे इक पासे फिर बाल कहाने ओखे ने जर जमे गेने यार दी सूरत ते ओ नैने हतोने ओखे ने जर जमे गेने यार दी।